تساں کی بازارے چ عوام ہی عوام، عوام ہی عوام نظر آئی رہی ہوسی ہے۔ اے ساری عوام آئی رہی ہے میلاد بازار چ شاپنگ کرنے واسطے۔ اس میلاد بازار چ تساں کی دنیا نی ہر ایک چیز ملی جاسی۔ بس تساں کی اچھنا پیسی ہے تھوڑا جا جلدی، کیاں کہ اے بازار رہنا صرف 2 سو 3 دیہاڑے۔ تے اتھا عوام آئی رہی ہے بہت ہی دوروں دوروں۔ نہ صرف خادم آباد نی عوام آئی رہی ہے اس میلاد بازار چ، بلکہ چھترو، بٹلی، پوٹھا، سچانی، رائے پور، رٹا، ایون کہ ڈڈیال، میرپور اور کوٹلی سی عوام آئی رہی ہے اس میلاد وچ شاپنگ کرنے واسطے۔ انٹری مارنے ساتھ ہی ساڑا جا سواگت ہونا نا، او ہونا ہے گول گپیاں نال۔ چاچا ساڑے کسے جلیبیاں تیار کری رہے ہیں۔ چاچے ہوراں نی سروس بہت ہی زیادہ ہے، 30 سال کوئی انہاں نی سروس ہے۔ سموسے فائنلی تیار ہو گئے جی۔ شورمے کیا کیا پینا جی؟ شورما، بریڈ ہونا، سیلڈ ہونا، اس کے بعد چکن ہے، مایونیز ہے۔ اے گڑیاں تساں چیک کرو جی، دو گڑیاں آئیاں۔ اے کتنی آنیاں؟ اے 18 روپے نی، اے 2000 روپے نی۔ اے گڈی کل کونی سی آئی، صبح کونی سی آئی، اے آئی ہے شام نے ٹائم۔ اس میلاد بازار چ نہ صرف تساں کی کھانے پینے نی چیزاں ملسن، بلکہ بچیاں نے کھیلنے واسطے جھولے بھی ملسن۔ راشد شبیر۔ السلام علیکم ایوری ون، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اس ویلے میں موجود ہاں میلاد بازار خادم آباد۔ تساں کی بازارے چ عوام ہی عوام، عوام ہی عوام نظر آئی رہی ہوسی ہے۔ اے ساری عوام آئی رہی ہے میلاد بازار چ شاپنگ کرنے واسطے۔ اس میلاد بازار چ تساں کی دنیا نی ہر ایک چیز ملی جاسی۔ بس تساں کی اچھنا پیسی ہے تھوڑا جا جلدی، کیاں کہ اے بازار رہنا صرف 2 سو 3 دیہاڑے۔ 2-3 دیہاڑے گزرے تے اے بازار ختم، میلاد ختم، بازار ختم۔ اتھا عوام آئی رہی ہے بہت ہی دوروں دوروں۔ نہ صرف خادم آباد نی عوام آئی رہی ہے اس میلاد بازار چ، بلکہ چھترو، بٹلی، پوٹھا، سچانی، رائے پور، رٹا، ایون کہ ڈڈیال، میرپور اور کوٹلی سی عوام آئی رہی ہے اس میلاد وچ شاپنگ کرنے واسطے۔ اے ساری عوام جیہڑی ہے میلاد بازار وچ شاپنگ کرنے واسطے۔ انٹری مارنے آں میلاد بازار وچ۔ انٹری مارنے ساتھ ہی ساڑا جا سواگت ہونا نا، او ہونا ہے گول گپیاں نال۔ تے انہاں گول گپیاں کی عوام کافی زیادہ پسند کرنی ہے اور کافی دوروں دوروں اچھنی ہے انہاں گول گپیاں کی کھانے واسطے۔ اے ڈڈیال نے مشہور گول گپے، انہاں کی نہ صرف لیڈیز ہی کھانے بلکہ مرد بھی کھانے۔ ہن او دور گیا جسلے لیڈیز کھانیاں ہونیاں سن، تاں ہن مرد، بچے، بوڑھے، جوان ہر ایک ہی کھانے۔ لائٹنگ نا بندوبست ہوئی رہیا ہے؟ کیا صورت حال جائی رہی ہے؟ تے ڈڈیال کے جا ہونے ہوئے؟ زمان چوک، سارا بیکری دے تھوڑا جہا بیک، ہاں، سامنے، پچھے۔ سامنے، اتھا اکثر گیا، کوئی نظر نہیں پئی ساڑی۔ اے جھنڈیاں والا نواں ہوٹل بنایا، شاہین۔ اچھا، جھنڈیاں والا ہوٹل ہے۔ اوہدے نال اوہدے دو دکاناں۔ ٹھیک ہوئی گیا۔ گول گپے کسا ملی رہے؟ گول گپے اسی 200 روپے درجن بھی دے رہے ہیں، اچھا جیہڑا۔ ٹھیک ہے۔ 150 بھی دے رہے ہیں۔ تے اگر پیساں وچ گھننے ہون تے؟ اگر پیساں وچ گھننے ہون؟ پیس اسی دے رہے ہیں 20 روپے دا۔ اس دے رہے جی 20 روپے نا، تے باقی درجن نے حساب نال بھی آفر لگی ہوئی ہے اور ادھا درجن نے حساب نال بھی آفر لگی ہوئی ہے۔ اس واسطے مسالہ بنانا پینا ہے، جس نے وچ آلو، چھولے، پیاز اور ورائٹیاں ہونیاں ہیاں۔ اور اے بائیاں جیہڑیاں گول گپے نے اندر اسی توڑی نا، تے اس نے اندر مسالہ بہ جانا، تے خاص جا ذائقہ ہونا نا، سارا ذائقہ پانیاں نا ہونا۔ تے اے مسالہ اس تیار کری رہے۔ کیا کیا بایا نے جی اس نے اندر؟ چٹنی بائی، مایونیز بائی تے کیچپ۔ اے ترے چیزاں اس نے اندر پینیاں، تے اس تو بعد اے مسالہ تیار ہوئی جانا۔ تے نال اس نے پانی ہونا، تے پانی کس نا ہونا؟ املی نا۔ سارا ذائقہ اس نا ہونا ہے۔ اگر او نہ ہوئے تے پھر گول گپے مکمل بھی کونی۔ گول گپے اگر تساں پیک کرانے ہون تو پیک بھی ہوئی جانے، اگر تساں اتھا بہی تے کھانا چاہو تو بہی تے بھی کھائی سکنے ہو۔ اس واسطے اتھا میز اور کرسیاں لگیاں ہوئیاں، تو تساں ایزی ماحول وچ کھائی پی تے واپس جائی سکنے ہو۔ اتھا گول گپے تے دئی رہے، تے پر اے ہے کہ اس نے نال کافی ہور زیادہ ورائٹیاں تساں کی اتھا ملسن ہے، خاص کر تے بچیاں واسطے۔ بچے اتھا اچھی نا تے انجوائے کری سکنے ہو۔ تے باقی اس میلاد بازارے وچ تساں کی منیاری نا سامان بھی ملسی ہے، انگوٹھیاں بھی ملسن ہے، چھاپاں بھی ملسن ہے، چھلے بھی ملسن ہے، لیڈیز اور مرداں دونے ملسن جی۔ اور اگر تساں کی کھلونے چاہیے ہون، اس بازارے تساں کی کھلونے بھی ملسن ہے۔ میلاد بازار چ عوام شاپنگ کرنے واسطے کافی دوروں دوروں آئی رہی ہے، نہ صرف اتھا خادم آباد بازار نی عوام آئی رہی، بلکہ موہڑہ ملکاں سے بھی عوام آئی رہی ہے جی شاپنگ کرنے واسطے۔ کافی دوروں آئے ہو جی؟ جی بالکل دوروں آئے ہیں، سنیا اتھا میلاد بازار لگے ہیں، اساں آخیا چلو شاپنگ کری، کیونکہ فیملی واسطے چیزاں شیزاں گھنی۔ کیا کرنا گیا؟ اے جلیبی پکوڑے اتھے مشہور ہیں۔ جلیبی بیٹا اساں بنائی۔ اے انہاں نی جلیبی گڑ والی، تکو بالکل پتلی سیویاں آل۔ کھاسو تے سواد اسی آ، چھلا میں نا پورا کھائی رہا ہے۔ اے تساں کی دتا ہے۔ کرو تساں۔ مہربانی، شکریہ۔ تساں کھاؤ، تساں پاس کرو ہے۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ ٹھیک ہے۔ ہن کتنی بننی؟ کلو بننی، 2 کلو؟ بہت ٹیسٹی ہے۔ اے ساڑے انکل جی اکثر اساں کی اے میلیاں ملنے ہونے، تے اتھا انہاں میلاد بازار لایا، جلیبی تیار کری رہے۔ اس میلاد بازارے وچ اساں کی سوہی مٹھائی، جلیبی، مرسے، سادی مٹھائی، سموسے، پکوڑے، ایوری تھنگ اتھوں ملسی ہے۔ چاچا ساڑے کسے جلیبیاں تیار کری رہے۔ چاچا ہوراں نی سروس بہت ہی زیادہ ہے، 30 سال کوئی انہاں نی سروس ہے۔ اجے بھی انہاں کی جلیبیاں سدھیاں بنانا نہیں آیا۔ کیا وجہ چاچا، تساں کی جلیبیاں سدھیاں کیوں نہیں بنانا آیا؟ صوفی اختر ہوراں نے آخے، کلاس فیلو رہے، انہاں نے نال کم کر رہے، سیاکھ والے صوفی اختر ہوراں۔ ٹھیک ہے۔ ہاں۔ او جے آئے یا؟ مری گئے او کے۔ اچھا، تساں انہاں نے شاگرد ہو؟ ہاں، کم کرنے رہے نال۔ ٹھیک ہے گیا جی، اے چاچا اتھا جلیبیاں کڈی رہے تے عوام کی فریش تازہ جلیبیاں دئی رہے، عوام کھائی رہی ہے۔ اساں نہ کھانا ہے، اساں نہ کھانا ہے۔ اساں انہیں بھیجی اڑیا جی۔ یہ سموسے پئی رہے جی، سموسے تیار ہوئی رہے۔ سادہ سموسہ ہے جی، چکن سموسہ ہے؟ اے سادہ سموسہ ہے، ویجیٹیبل سموسہ ہے جی، سبزی والا سموسہ ہے۔ تے اے تیار کری رہے تے عوام ایسی ہے، انہاں کو بھی کھڑسی ہے تے 5 منٹاں وچ اے سموسے تیار ہو جاسن۔ نال نال انہاں کی لائی رہے، پرتا بھی دے رہے۔ دوسری سائیڈ نیچا کریے تاکہ سموسہ دو سائیڈاں سوں پکی جائے۔ اے کسا سموسہ بکی رہیا؟ سموسہ 40 روپے۔ تے جلیبی؟ جلیبی گڑ والی 800، چینی والی 700۔ پکوڑے؟ پکوڑے 800۔ تے مٹھائی دوئی سادی؟ سادی بھی 800، سارا 800۔ سارا 800 ہے جی۔ انہاں سارا سسٹم ملنا جلنا ہی ہے، کوئی اگر فرق ہی ہویا نا، کوئی 50 روپیہ نا فرق ہوسی ہے، پکوڑیاں، جلیبی تے مٹھائیاں ہی۔ کوئی چیز نہیں ہو لگی، گڑ والی ہوئے گی۔ گڑ والی ہوسی ہے جلیبی۔ سائیں چیک بھی کرائی سی، ماشاءاللہ بہت ہی پیاری جلیبی ہے، ایک کھانے والی جلیبی ہے۔ سموسے بھی آلموسٹ ہی تیار ہوئی گئے جی، انہاں رنگ ہونا چینج ہوئی گیا۔ فائنلی فرائز، فل فرائز۔ فل فرائز ہوئی گئے۔ بابے ہوری آئی گئے، مشہور بابے ہوری۔ بابا جی ادھر ویکھو۔ اے تساں نال ہونے؟ ہاں۔ اے چاچا انہاں نال ہونے جی۔ جلیبی والی ہے نا؟ اچھا، اصل جلیبی والے ہی ہے۔ یہ۔ چاچا کیا حال ہے؟ یہ ہے نا؟ کیا ناں نے؟ نائک سید محمد قربان حسین شاہ۔ تے دکان آڑا جٹاں؟ آڑا جٹاں۔ تے چاچا ماہر کی چارجر لان کے انہاں کی بیٹری لو گئی ہے فوناں نی۔ سموسے فائنلی تیار ہو گئے جی۔ ہو گئے نا تیار؟ جی تیار۔ انہاں کی ہن کڈیا جاسی ہے تے عوام نی خدمت وچ اے پیش کیتے جاسن۔ اتھا نہ صرف انہاں مٹھائیاں، جلیبیاں اور پکوڑے سموسے لائے، بلکہ گول گپے بھی لائے نے۔ صحت پاک ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ گول گپے بکی رہے؟ ہاں جی، ماشاءاللہ۔ سو اج نو آئے؟ ہاں جی، اج۔ کل کتھا سو؟ اتھے ہی۔ کل ریسٹ کیتی نے، گول گپے سو نہیں لائے پھر؟ نہ، کل لاواں گے اگلے دن۔ ڈڈیالو گول گپے لانے ہونے یا اتھے ہی لائے نے؟ نہ، نہ، پہلی دفعہ اتھے لائے نے۔ اچھا۔ ہاں۔ اتھے ٹرائی کری رہے ہو؟ ہاں، اتھوں کاریگری سکھ رہے۔ اچھا، کاریگری سکھی رہے ہو۔ اچھا رسپانس ملیا تاں پھر کم کی سٹارٹ رکھیا جاسی ہے۔ انشاءاللہ لاواں گے اتھے ڈیم تے۔ ڈیم تے؟ ہاں۔ بند پہ؟ ہاں، پوٹھے؟ اتھے۔ ٹھیک ہو گیا جی، او جگہ صحیح ہے، بہترین ہے۔ اتھے لاواں گے۔ ہن تاں ویسے بھی مالے ویو بننا پیا، ہاں۔ بنی گیا ہوسی ابل۔ ہاں، میں گیا، دیکھ آیا، میں کہ اتھے لاواں۔ اس میلاد بازارے چ تساں کی شوارمے بھی ملسی ہے۔ شوارمے کیا کیا پینا جی؟ شوارما، بریڈ ہونا، سیلڈ ہونا، اس کے بعد چکن ہے، مایونیز ہے۔ چار پنج ورائٹی آئیاں۔ جی، جی۔ تے اے کیڑا تیار ہوئی رہی ہے؟ یہ سمال ہے، لارج سیلڈ ہونا۔ چکن والا؟ چکن والا۔ شوارما چکن والا ہی ہونا۔ تے کتنی دیر چ تیار ہوئی جانا؟ 2-4 منٹ۔ تے ویسے دکان سانی کتھے آ؟ ویسے بھٹی چوک ہونا۔ بھٹی چوک۔ اے شوارمے اتھا تیار کری رہے جے، تے اس بریڈ کی اے پکائی رہے، جسے فل پکی جاسی ہے تے پھر شوارمے تیار ہونا شروع ہوئی جاسی ہے۔ اس واری اساں میلاد بازار چیک کری رہے ہیں کہ تھوڑا جہا اساں کی ٹھنڈا نظر آئی رہیا ہے۔ بیسیکلی اے ہے کہ کوالی ہے کل۔ تازہ چکن تیار کری رہے، اسی گرم کری رہے، اسی کٹنگ کری رہے، ٹکا ٹک کری رہے۔ اے استاد شوارمے تیار کری رہے، مایونیز اس نے اپر انہاں لائی ہے، تے ہن ہے کہ سلاد اس نے اپر بائی رہے۔ تے اے چکن آئی جاسی ہے نال۔ اے دہی ہے؟ مایونیز۔ مایونیز اپر بائی رہے۔ اسی ہن رول کرسن، شوارمے تیار ہو گیا جی۔ اسی رول کیتا انہاں تے شوارمے تیار ہو گیا جی۔ منٹ لگنا ہے صرف 2 سو 3، تے اس تو بعد شوارمے تیار۔ کہ اتھوں اساں کی سموسے پکوڑے تے اور خاص جیہڑی اساں کی ورائٹی ملسی نا، اتھوں او ملسی ہے گول گپیاں نی۔ اتھا اساں ریڑھیاں چیک کری رہے ہاں، پنج سو چھ ایسیاں ہی ہیں جنہاں پر گول گپے صرف لگے ہوئے، اور کوئی ورائٹی کونی ہے۔ اس میلاد بازارے چ جیسا کہ اساں پہلو بیا سی ہے کہ کھلونے بھی ملسن۔ تے کھلونیاں وچ تساں کی ہر ایک شے ملسی ہے جیڑی تساں کی چاہیے ہے، چھوٹی تو گھنی تے بڑی تک، جس نے وچ چھنکلے ہوئی گئے، چوڑیاں ہوئی گئیاں۔ تے باقی اساں ورائٹیاں چیک کرنے جو ہے کیڑی کیڑی تساں کی اتھوں ورائٹی ملی سکنی ہے۔ بس تساں اچھنا ہے میلاد بازار۔ گڑیا تساں چیک کرو جی، دو گڑیاں آئیاں۔ اے کتنے نی ہے؟ 1800 نی ہے، 2000 روپے نی۔ اے ریموٹ والی گڈی ہے۔ اے 2000 نی۔ ایروپلین اڈنا۔ اڈنے والا جہاز۔ ٹھیک ہے کہ نہیں؟ تو باقی ہے کہ گڈیاں اتھا انہاں کول کافی زیادہ آئیاں ریموٹ والیاں۔ اے سمپل گڈی ہے۔ نہیں، ریموٹ والی۔ اے وی ریموٹ والی ہے۔ اے وی ریموٹ والی ہے۔ اے ساریاں ریموٹ والیاں گڈیاں آئیاں۔ تو باقی اتھوں تساں کی چوڑیاں، چھڑیاں، سکڑا، اے ورائٹیاں تساں کی ملسن ہے، چھکے ملسن ہے۔ ہر ایک ورائٹی تساں کی ملسی ہے جی۔ اے گیا ہن ساری ورائٹی گڈیاں، ٹرکاں، بساں اور جہازاں نی ہے۔ ایون کہ تساں کی ڈمپر وی ملسن ہے۔ اتھا تساں کی بچیاں واسطے وی سامان ملسی ہے اور بچیاں واسطے وی ملسی ہے۔ لیڈیز اینڈ جینٹس، سمال، بیبی۔ مطلب چھوٹیاں کولوں گھن تے بڑیاں تک ہر ایک ورائٹی موجود ہے۔ تے ویسے تساں نی ڈڈیال کتھا دکان ہے؟ ڈڈیال پلوٹے۔ پلوٹے؟ پلوٹے کیہڑی جگہ؟ شاہین ہوٹل دے نال۔ اے میلاد بازار ہے دو دیہاڑے، اس تو بعد اتھوں انہاں چلے جانا ہے۔ تے جنہاں کسا کی کھلونے چاہینے ہون تے تساں جائی سکنے ہو پلوٹاں شاہین ہوٹل کول، انہاں نی دکان ہے۔ تساں کی اے کھلونیاں نیاں ورائٹیاں ملی سکنیاں آئیاں۔ تے باقی اس بازارے چ تساں کی پیسے سیو کرنے واسطے بٹوے وی ملسن۔ اے لیڈیز بٹوا ہے تے میل بٹوے۔ اے تساں اے بٹوے گھنو تے پیسے سیو کرو۔ تے باقی تساں کی انگوٹھیاں، چیناں، بال وغیرہ خراب ہوئی جانے تے کنگوے تساں کی اتھوں ملسن ہے۔ فٹ بال وی ملسن ہے، کرکٹ ہے نی، والی بال ہے نی، سارا کچھ ملسی ہے۔ اے ورائٹیاں تساں کی نہ صرف میلاد بازارے چ ملسن ہے، میلاد بازارے سوں نکلی تے تساں باہر اچھو ہے تے خاص جیہڑی ورائٹی تساں کی ملنی نا، او باہر اچھی تے ملنی، جسی ہر ایک بچہ، ہر ایک بڑا، ہر ایک بچی پسند کرنی ہے۔ او ورائٹی ہے آئس کریماں نی ورائٹی۔ اے گڈی کل کونی سی آئی، صبح کونی سی آئی، اے آئی ہے شام نے ٹائم۔ استاد ماڑے سفر کری تے تھکی گئے۔ کل نے تساں مس ہو۔ اج ہی آئے ہیں جی۔ یا صبح وی تساں کونی سو مالے۔ عوام تو کونی نا، رائٹنگ وی اس طریقے نال نہیں ہونی جی۔ ظاہر ہے بارشاں وی ہوئی گیاں سن۔ ہاں۔ او وی مار پئی گئی ہے۔ بالکل۔ ہن اے آہستہ آہستہ ہی ہے۔ ہن حالی تھوڑی عوام آئی رہی ہے۔ ایسی ہن آہستہ آہستہ۔ اگے ہن بندہ کونی آیا سی۔ تھوڑا ٹھنڈا ہے۔ ٹھیک ہوئی گیا نا۔ ٹھنڈا ہے تھوڑا۔ پھر ایسی۔ گھاس کافی زیادہ ہے اتھا، تے میں نا کھلن نہیں ہونا پیا۔ دیہاڑی کیا صورت حال ہوئی ہوسی ہے؟ دیہاڑی مطلب حالات خراب سی۔ سو فل ریڈی ہو؟ ہن دو دیہاڑی اتھا لاسو ہے؟ ہاں۔ کل قوالی ہے؟ ہاں، بالکل۔ او گراؤنڈ چ آ گیا۔ پرسوں وی لاساں، کل وی لاساں۔ اس میلاد بازارے چ نہ صرف تساں کی کھانے پینے نی چیزاں ملسن، بلکہ بچیاں نے کھیلنے واسطے جھولے وی ملسن، جتھے بچیاں نے کھیلنے واسطے سلائیڈنگ اور جمپنگ ہے۔ بچے تساں اتھا آنسو ہے پھرنے ترنے واسطے، او لائٹنگ تکی تا خوش تا ہوسن ہی ہے، پر 2 منٹ ہی خوش ہوسن، 3 منٹاں چ او آخسن ہے کہ اساں کی جھولو ہے جھولیاں پر، یا کوئی آئس کریماں کھوالو ہے۔ آئس کریماں تاں اتھا ملسن، پر آئس کریماں کھائی نا بچے آخسن ہے کہ ہن اساں کی جھولو جھولیاں پر۔ تاں اس واسطے اتھا جھولے وی موجود ہے، جس نے وچ سلائیڈنگ اور جمپنگ دونوں موجود ہے۔ اتھا او تقریباً 15-20 منٹ انجوائے کری سکنے اور خوشی خوشی او گھر وی چلے جاسن۔ اگر تساں انہاں کی اس طرح گھر کھڑسو ہے تاں او روسن تے گھر وی نہیں جان گے۔ انہاں کی اتھا جھولیاں پر آنو، انہاں کی دسو اے لائٹنگ، انجوائے کرسن تاں واپس چلے جاسن ہے گھر۔ تاں باقی اج نی ویڈیو اساں چیک کیتا جی میلاد بازار خادم آباد، جیڑا لگنا ہے سالہ سوں بعد صرف 2 سوں 3 دن، جب تک میلاد نے دیہاڑے ہے۔ جب میلاد نے دیہاڑے ختم ہوسن تاں اے میلاد بازار وی ختم ہو جاسی ہے۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کرے۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔